group الثلاثاء ماكو سبب. لأن group كم ضوضاء. قلت مو حبابين. لا. ضوضائيين ضوضائيين. ضوضائيين. فيتجنبون هذا الشيء. ليش واحد ينكر اصلا؟ شوف الابيض اثنين before that. هاي وحده واشوف طبقه. هاي ال epithelium وال lamina propria muscle وال serosa. ال serosa، فانا انا اشرح اقول هذا وهذا flat، ماشي؟ هسه راح نكمل ان شاء الله. ولا نطلع لك. هاي صار ضمان. ما قايل ليش من اول. اي بالاضاءه، يعني بالاضاءه. هاي طبقه ال epithelia. وال cilia هاي الازرق. وهاي ال cilia طبعا، هاي ال cilia، ماشي؟ هاي ال epithelia صبغة columnar، وشايفين تشوفون هذا اللون الفاتح هو الفاتح، كله هي عبارة عن ciliated. ماشي؟ هاي ال fold out، مثلا نسوي fold down بينها، هاي طبقه ال lamina propria، هاي طبعا fold كبير، هاي يطلع لك من ال fold out يصير على شكل pouch. لا يا ال fallopian tube. العفو العفو عليك. هاي طبقه النعس. هاي muscularis. لا، هاي اي يعني. muscularis. هاي طبقه. هاي muscularis ال circular. طبقه ال muscularis layer مع ال circular، راح اغير. longitudinal. وبعدها serosa، إيه. أول مرة أحضر في هذا المحتوى، ايش قد مريح، اي والله ما حاضرة بيه. هاي جواها، هاي longitudinal وكل longitudinal، وراها راح تجي ال serosa. هاي طبقه. هاي serosa. serosa. ليش serosa؟ ايش فيها؟ بها ال blood vessels. هسه عرفناها، هذا السيروزا. ال uterine tube. section. شلون يعني؟ قريب مو بعيد. واحد قريب على الاخر. كان شيء نية إيه. يلا، هذا شنو؟ هاي mammary تقريبا يعني. هاي mammary. لا يا mammary، هاي ال secretory phase، ال tortuous، هنا ال uterine gland، لأن صار tortuous. على شكل يكون على شكل انت. او على شكل spiral او على شكل coil. لا، secretory. مبين كلش واضح، اجيك slide ترى هيك تكتبها على زين، اشوف على شكل coil او tortuous. دكتورة، تحكونا على الشاشات حباب. دكتور، ليش؟ اي حباب على الشاشات. بس شوف. اي عفوا. زين. العافية. ما نريد نظر، اهم شيء هاي السالفه. هاي طبقة. وش تجيبون نظري يعني بالعمل. هاي طبقة. جبنا اسئله، اي شوية على الإضاءة شوية، يعني ظلمة ستار. نفس الشيء. بعد أظلم صار. خلاص صاير تعرف على ال live. امشي لك على كلها، مو واضحة. هي هاي يا منطقة أصلا؟ هاي وين؟ هاي مال النظري الاول راح يصير. ما شايفين هذا. راح امشي عليه وراح اوصل للطبقة العليا. هاي ال tortuous. ايه ال tortuous secretory phase. اللي هي الطبقه phase يعني طبقة. ها ال endometrium. ال endometrium. ال endometrium. functional. هذا يلا راح نمشي على كلها، هذا شلون؟ ال muscle. ال myometrium. ليش؟ هي عبارة عن لأن smooth muscle تكون thick وتكون thick. اي شوف شيء عليه، يعني في الترتيب مال مخبط، يعني longitudinal على circular كل شوي، ماشي؟ فكلها طبقه شو يكون ال muscle thick. احنا شيء على كذا، هاي طبقه ال muscle. Very. بعد شو؟ ال basal، okay. Spiral arteries. ولا ال arteries هذا ولا. Spiral arteries. ذولاك يا دكتور، الشفاف يكون هذا، اي هذا، اي هذا. اشوف ال wall مالته thick. إيه. ويكون coiled، tortuous. Spiral gland يكون هذا ال arteries، spiral arteries، اشوفه very thick، قريبه ليش من ال uterine gland. ال uterine gland على شكل، على شكل tortuous، واضح؟ هسه يجي خطا ال slide. سواء هذا يا ويا phase. Secretory phase. Proliferative، ايه، لان ال uterine gland تكون straight. Proliferative phase، proliferative. هذا شنو هذا؟ هذا طبقة، هذا ال myometrium، هذا طبقة ال myometrium. هاي طبقة. هاي هسه. هسه هنا ال basal غير. Basal، يلا myometrium. هسه انا طلعت لك هاي ال layer، يا layer هاي؟ هاي ال functional وهاي ال basal. يعني اذا يا طبقة. ال endometrium. ال endometrium. ال endometrium. زين، راح اجي امشي لك هاي شنو؟ هاي ال myometrium. شلون myometrium؟ شلون عرفته؟ Smooth muscle وتكون random و thick. هاي طبعا طبقة ال endometrium، راح امشي لك انا كل طبقة ال myometrium، شوف شلون very thick حتى ما اوصل لل surface. شلون يكون ترتيبها؟ شوف ترتيبها على شكل على شكل longitudinal، على شكل circular، على شكل random. هذه طبقة ال myometrium وين موجودة؟ وال uterus. هاي طبقة ال myometrium كلش واضحة. هاي ال circular، هاي longitudinal، هذا ال circular. واضح؟ زين. بقى بس ال mammary، مو دكتورة؟ Mammary inactive، inactive. لانه ما بيها secretory وال alveolus صغار. راح اشوف اول شيء، راح اشوف هاي ال alveoli small، هاي وحده. ال tissue داخل ال lobes، شوف شلون يكون very thick، نسميه ال intralobular connective tissue. هاي ال duct، شو اسميها ال duct؟ سميها شو اسميها؟ Intralobular. هاي وحده. هذا كله lobes، شوف ال tissue شلون يكون ما بين ال lobes وال lobes، شنو؟ Very thick، ويكون يكون rich بال adipose. ها شو؟ لا دكتور، هو marker وحكمنا. يلا، هذا راح امشي لك عليه حتى اشوف شو يسوي ما بين ال lobes وما بين ال lobes. هذا هو، شوف ال tissue شلون. هاي شو اسميها ال duct؟ هاي ال lactiferous. هاي شوف الميز، شوفها. Lactiferous. لا لا، مو كبيرة، لا هاي مو كبيرة، lactiferous. بس بعد كبير. هاي من اشوف اجيب لك اشوف Interlobular. هذا ال lobes، هذا ال lobes، مثل شو يسميه؟ Interlobular excretory duct. ماشي. Inter. Inter، ال intra وين القيها؟ بالداخل. بال lobulus. هاي ال intra داخل ال lobes، داخل ال tissue. هذا ال lobes، هذا ال tissue، اذا هذا شنو؟ ولا ال lactiferous. هذا شوف ال lactiferous، ولا شوفها. هذا ال lactiferous، مو؟ ليش انت شو نفس الشيء؟ لا، شوي أكبر. دكتورة، هي ال lactiferous تكون cuboidal or columnar، مو؟ اي، كل variation. هاي ال lactis. هذه شلون انا lactiferous بشيش راح اشوفه large. دكتور، هاي نفس الشيء يعني لا. هاي. يعني بس الفرق حجم. شيء large، شو راح اشوف ال epithelium؟ يعني تكون مثل الأرنب. cuboidal columnar. شكلها مثل الأرنب. شوفها شلون، هاي columnar، هاي لون cuboidal، شوفها و variation، هاي كله بعد اذا طلع اشياء بشيء فوق. دكتور، هاي توصل لل nipple. بس راح نشوف. زين، بال breast كله اكو lactiferous واحده لو اكثر من وحده؟ مو اخذناه أكثر. بالتشريح؟ ما اتذكر. نعم، كله بواحد من 15 ل 20 lobe. كله بس ال lactiferous واحد، بعدين كلها ال lactiferous تصب بال sinus، كل واحد من ال lactiferous واحده رئيسيه ونص. شوفوا هاي كل هاي large، very large، هاي lactiferous شلون نميزه من ال epithelium؟ هذا شوف. تكون verous، columnar or cuboidal. Large، very large، هذا lactiferous. هذا حال شوفي حال هذا. Inactive. هذا بال inactive. اشوف ال lobules، اشوف ال tissue، اذا هذا راح اشوف ال tissue very rich، هذا ال connective tissue lobules شلون large، يكون هنا rich، دائما يكون rich. Adipose tissue. Okay، زين، راح اطلع جزء ثاني. بعد ال active. نشوف ال active. لا، بعدين هاي ال test، test بسيط. ها، شنو هذا؟ هاي ال mammary من مرحلة ال active. ليش؟ لانه بيها secretion وتكون thin، والمسافه بين lobule و lobule. حتى يميز هذا ال lobules وهذا ال lobules. شوف ال tissue داخل ال lobules شلون يكون. كلش thin. شوف ال lobule شلون صارت large. طبعا بعد في مرحله البدايه تشتغل، وكل يدخل شيء داخلها ال secretion مالنا، ماشي؟ لا، شيء هذا كله، شوف كله، شوف ال secretion داخل ال lobule كل شيء. واضح؟ هاي duct شو اسميها؟ هاي duct. هاي inter. Interlobular excretory duct. ماشي، بس مو حتى يميز هذا ال lobes، هذا ال lobes، هذا ال lobes، هذا ال tissue يربط بيناتهم، يمشي خارج ال lobes وداخل ال tissue. واضح؟ زين، خلصنا، راح نسوي test بسيط. هذا ال test. هو كله قاعد أصوره. هذا بال شو اسمه ال fallopian tube، ال oviduct، ايه. Oviduct هو نفسه oviduct. هذا شنو؟ Oviduct. Uterine هذا. هو uterine tube، oviduct. اه، بالضبط. صغيرة على مود يمشي بيها ال ova. ايه، اصلا مبينه يعني ذيك ال gland ات تكون tortuous و يعني مبينه يعني. لا، احنا نستبعد. انا متاكده uterine tube. استبعد، ما بيها مجال. منتظر بال mammary. لا، مستحيل. لا. خلينا نستبعد ونخلي الشغلات الممكنه، mammary gland تولي. ما بيها. اكيد يعني mammary هو gland. هذا المخرج ولا لا، ال uterus بي active بي إيه. Active و secretion. ايه صحيح، بس هاي uterine tube يعني مبينه والله. هي مو uterus. هو عمين عرضنا. ايه، uterine tube، uterine tube. اصلا من بين. بعد شنو؟ بس هذا يعني زي يعني عرفت، بس لانه بعد من بعد ال fold ات. ايه، ال fold ات. وال muscle. صغيرة على مود وال muscle inner circular outer longitudinal. Circular، longitudinal، وهذا كله طبقه شنو؟ طبقه ال mucosa. طبقه ال mucosa عباره عن شنو؟ كله شيء ثلاث fold ات، branch fold ات. داخله شو يكون عبارة عن epithelium و lamina propria، لان يا جزء يا uterine tube. كنت ما عدا جماعة الشلة، اي شو اسمك؟ رشا.